السلام عليكم ورحمة الله وبركاته، معكم ميس إيناس. النهاردة هنكمل مع بعض Connect 5 Unit 5 Jobs We Do، الوظائف التي نقوم بها. Lesson 1 Jobs in Ancient Egypt، الوظائف في مصر القديمة. مصر القديمة، عصر ما قبل التاريخ. 178 Key Vocabulary: Fisherman، Fisherman يعني صيادين. Fisherman، Fisherman. Female, ruler يعني الملكة الحاكمة. Female دي يعني أنثى. Female, ruler يعني حاكم. Female, ruler يعني الملكة الحاكمة. Grains, grains يعني حبوب. Grains, grains. حبوب زي القمح، زي الذرة. Okay. Row, row يعني صف. Row, row. Scribe, scribe يعني كاتب. Scribe, scribe. Hieroglyphs. Hieroglyphs يعني اللغة الهيروغليفية، الكتابة الهيروغليفية. Hieroglyphs دي كانوا بيكتبوا فيها على المعابد، كانوا بيكتبوا فيها زمان في الدواوين والسجلات القديمة في مصر القديمة. طيب paintings، paintings اللي هي اللوحات المرسومة. Paintings، paintings. طيب records، records يعني سجلات. Records، records. Pharaoh، pharaoh يعني فرعون اللي هو الحاكم، كان بيطلق عليه ايه؟ فرعون. Pharaoh، Pharaoh. Trader، trader يعني تاجر. Trader، trader. جاي من كلمة trade اللي هو ايه؟ يتاجر. Crafts people أو craftsmen اللي هم الحرفيون اللي بيشتغلوا بايه؟ بايديهم. دول اسمهم ايه؟ حرفيون. Crafts people أو craftsmen. Extra vocabulary: wheat، wheat يعني قمح. Wheat، wheat. Corn، corn يعني ذرة. Corn، corn. Ancient Egypt، مصر القديمة. Ancient Egypt. Flax، flax نبات الكتان. Flax. Queen، queen يعني ملكة. Queen. Columns، columns يعني أعمدة. Columns، columns. رموز يعني signs، signs يعني رموز. Signs. طيب fields، حقول. Fields، fields. Wood، wood يعني خشب. Wood، wood. Temple، temple يعني معبد. Temple، temple. Sculpture، sculpture يعني تمثال منحوت. Sculpture، sculpture. Medicine يعني دواء. Medicine. Expensive يعني غالي الثمن. Expensive، expensive. Sandals، sandals اللي هو الصندل. Sandals، sandals. طيب gold، jewelry يعني مجوهرات ذهبية. Gold، jewelry. Gold، jewelry. طيب medical school، مدرسة الطب. Medical school، medical school. Clay، صلصال. Clay، clay. Cooking pots اللي هي أواني طهي. Cooking pots، cooking pots أواني طهي. Conjugation of verbs، تصريف الأفعال. بس احنا عندنا أفعال منتظمة regular verbs وأفعال غير منتظمة irregular verbs. الأفعال المنتظمة بتبدأ احنا عارفين بتنتهي بd أو ed أو ied. طيب الأفعال الغير منتظمة تتحفظ زي ما هي. Wave، waved يعني ينسج. Wave، waved. Wave، waved. Use، used. Use، used يعني يستخدم. طيب الأفعال غير المنتظمة تتحفظ زي ما هي. Keep، kept. Keep، kept يعني يحفظ. Spend، spent. Spend، spent يعني يقضي، وبتجي معنا كلمة ينفق. يبقى keep، kept. Spend، spent. طيب important expressions and prepositions، تعبيرات وحروف جر هامة. طيب consist of يعني يتكون من. Consist of، consist of. Work outside يعني يعمل بالخارج. Work outside، work outside. Take care of بتساوي look after يعني يعتني بي. Take care of و look after الاثنين بمعنى كلمة يعتني بي. Take care of، look after. طيب travel up and down the Nile، يبحر في النيل ذهابا وإيابا، طالع نازل. Travel up and down the Nile، يبحر في النيل ذهابا وإيابا. Write down يعني يدون. Write something down يعني يدون، يكتب يعني. طيب do you know، هل تعلم. More than 25% of people in Egypt work in farming، هل تعلم ان اكثر من 25% من السكان في مصر بيعملوا بالزراعة. Farming brings a lot of income to Egypt، الزراعة بتجلب او بتدخل دخل كبير قوي لمصر. مهمة جدا الزراعة.
Main points on listening and reading texts. نقاط هامة عن نصوص الاستماع والقراءة. الموضوع بتاعنا النهاردة عن jobs in ancient Egypt. الوظائف في مصر القديمة. طيب عندنا guiding words الكلمات الإرشادية و sentences الجمل. Farmers crops. Farmers اللي هم المزارعين و crops اللي هم الايه؟ المحاصيل. طيب. Farmers planted crops like wheat, corn and flax. المزارعين او الفلاحين زرعوا محاصيل زي القمح والذرة والكتان. يبقى farmers planted crops like wheat, corn and flax. طيب craftsmen اللي هم الحرفيين. Craftsmen الحرفيين او الحرفيون. The craftsmen used to weave clothes and make cooking pots. الحرفيين اعتادوا used to يعني اعتادوا. اعتادوا يعني كانوا متعودين على. اعتادوا. اعتادوا ان هم ايه؟ ينسجوا الملابس، يخيطوا الملابس ويصنعوا ايه؟ اواني الطهي. يبقى the craftsmen used to weave clothes and make cooking pots. طيب scribes اللي هم الكتبة، الكتاب اللي كانوا بيكتبوا كل حاجة. The scribes knew how to read and write well. الكتبة دولت عرفوا ازاي ان هم يقرأوا ويكتبوا كويس جدا. well يعني جيدا. طيب يبقى scribes. The scribes knew how to read and write well. Basket اللي هي السلة و market اللي هو السوق. The women could weave baskets, make sandals and sell them at the market. النساء استطاعوا ان هم ينسجوا السلال، يصنعوا السلال، سلال جمع سلة. Make sandals يصنعوا الصنادل ويبيعوها في السوق. يبقى the women could weave baskets, make sandals and sell them at the market. Choose the correct answer from A, B, C or D. نختار الإجابة الصحيحة من A, B, C, D. Number one, ancient Egyptians. المصريين القدماء used استخدموا A to write everything down. لكي يدونوا كل شيء. استخدموا A. English اللغة الإنجليزية ولا hieroglyphs اللغة الهيروغليفية ولا math الرياضيات ولا Arabic اللغة العربية. ها استخدموا A. Bravo hieroglyphs اللغة الهيروغليفية عشان يدونوا A كل شيء. طيب number two. Not are very good at making things by their hands. جيدين جدا في صناعة الأشياء بإيديهم. مين اللي بيستخدموا إيديهم في صناعة الأشياء؟ ها. برافو الحرفيين. حرفيين يعني إيه؟ Crafts people أو craftsmen. يبقى crafts people are very good at making things by their hands. طيب players يعني لعيبة طبعا و farmers يعني مزارعين أو فلاحين و teachers هم المدرسين. طيب number three. This gold ring هذا الخاتم الذهبي is يكون ايه؟ I can't buy it أنا ما أقدرش أشتريه. يبقى هو ايه؟ good جيد ولا cheap رخيص ولا expensive غالي ولا smart ذكي. ها هو ايه؟ أنا مش قادر أشتريه. يبقى هو أكيد ايه؟ غالي expensive. برافو. طيب number four. What is a very useful kind of. ما هو النوع المفيد جدا من. نلاحظ هنا يا ولاد حاجة مهمة. هو بيقول ايه؟ is هنا مفرد. يبقى على طول الاختيار بتاعنا هيبقى ايه؟ مفرد. fruits جمع يعني فواكه. vegetables خضروات جمع. grains حبوب برضو جمع. يبقى what is a very useful kind of ايه؟ برافو meat. ميت هنا تعامل مع عامة المفرد. دي طبعا لا يعد فبيتعامل مع عامة الايه؟ المفرد. ميت. يبقى what is a very useful kind of meat. ما هو النوع المفيد جدا من الايه؟ اللحمة. طيب number five. The carpenter needs. النجار محتاج ايه؟ to make chairs and beds. محتاج ايه عشان يصنع الكراسي والسراير؟ هيحتاج ايه؟ برافو wood اللي هو الخشب. محتاج الخشب عشان يصنع الايه؟ السراير والايه؟ والكراسي. طبعا flax اللي هو الكتان، نبات الكتان، وcorn الذرة، وgold يعني الذهب. listening and reading. look and read انظر واقرأ. دلوقتي عندنا نص استماع واقرأ. طيب jobs in ancient Egypt الوظائف في مصر القديمة. طيب. people in ancient Egypt worked very hard. everyone had a job. الناس في مصر القديمة، الناس في مصر القديمة كانوا مجتهدين جدا في العمل. كل واحد كان لديه ايه؟ وظيفة. They could work as fishermen, bakers, doctors and traders.
هم استطاعوا ان هم يشتغلوا ك صيادين وخبازين ودكاترة وتجار. But most people worked as farmers. لكن معظم الناس عملوا كإيه؟ كمزارعين. ده بينم عن أهمية الزراعة في مصر القديمة. طبعا دي صورة لمعبد حتشبسوت. دي كانت الملكة الحاكمة من 1473 ل 1458 قبل الميلاد، قبل ميلاد المسيح. Farmers worked in fields which were near their homes. الفلاحين دولت كانوا بيعملوا في الحقول اللي بالقرب من ايه؟ من منازلهم، جنب بيوتهم. They planted crops, usually grains like wheat, corn and flax. هم زرعوا محاصيل وكان اللي كانت عادة حبوب زي القمح والذرة والكتان. They grow vegetables and fruits too. هم زرعوا الخضروات والفواكه ايضا. Ancient Egyptian craftsmen, الحرفيين المصريين القدماء were very good too. كانوا جيدين جدا ايضا. They made beautiful paintings and beautiful gold jewelry and sculpture. هم صنعوا لوحات ومجوهرات ذهبية وتماثيل منحوتة. Sculptures يعني تماثيل ايه؟ منحوتة. They used to weave beautiful clothes and make colorful cooking pots. هم اعتادوا ان هم ينسجوا الملابس، يخيطوا الملابس ويعملوا الأواني بتاعت الطهي المزخرفة. Fewer people، قليل من الناس، worked as scribers، اشتغلوا كإيه؟ ككتبة، كتاب. Scribers knew how to read and write well. الكتبة دولت عرفوا إن هم يقرأوا ويكتبوا كويس جدا، كانوا بيعرفوا الكتابة، بيعرفوا كيفية الكتابة والقراءة جيدا. Egyptian writing، الكتابة المصرية، was not easy to learn، ما كانتش سهلة ان انت تتعلمها. Scribers spent many years learning hieroglyphs and this was very expensive. الكتبة دولت قضوا العديد من السنوات عشان يتعلموا الكتابة الهيروغليفية، والتعليم ده كان باهظ الثمن، كان بيكلفهم فلوس كتير. Ancient Egyptian women، النساء المصريين القدماء، worked at home and could work outside too. استطاعوا ان هما يعملوا في المنزل ويعملوا في الخارج ايضا. Women cooked meals, cleaned the house and took care of their children. هما استطاعوا ان هما يطبخوا الوجبات وينظفوا المنازل ويعتنوا باطفالهم. Women could weave baskets, bake bread and make sandals and they could sell them at the market as well. النساء استطاعوا ان هما ينسجوا السلال ويخبزوا العيش، يصنعوا العيش ويصنعوا الصنادل، وكمان يقدروا يبيعوهم، كانوا بيقدروا يبيعوهم في السوق ايضا. As well يعني ايضا. They could، استطاعوا even، حتى ان هما become pharaohs، استطاعوا ان هما يكونوا ايه؟ فراعنة. فراعنة يعني ايه؟ احنا قلنا الفرعون ان هو المقصود بهم الايه؟ حاكم. One famous queen in ancient Egypt was Hatshepsut. كانت حتشبسوت دي ملكة مصرية مشهورة في مصر القديمة، طبعا وليها معبد باسمها اللي احنا شفناه من شوية. Everyone in ancient Egypt knew that work was important for life. كل واحد في مصر القديمة عارف ان العمل مهم جدا للحياة. So لذلك the ancient Egyptians، المصريين القدماء، were very successful، كانوا ناجحين جدا. طبعا احنا نشهد لهم بده، عمالين نتفشخر طول الليل ونهار بالحضارة بتاعتهم بصراحة يعني. طيب دلوقتي احنا عندنا اسئلة عشان نربط بين الافكار اللي احنا خدناها ونشوف احنا استفدنا منها وفاكرينها ولا لا. Number one, Noat spent many years learning hieroglyphs. قضوا سنين عديدة في تعلم اللغة الهيروغليفية. طبعا هما مين؟ Scribes، الكتبة. قضوا سنين عديدة في تعلم اللغة الهيروغليفية. طيب. Number two, Noat was important for life in ancient Egypt. ايه اللي كان مهم جدا للحياة في مصر القديمة؟ ها؟ برافو، ورك، العمل كان مهم جدا للحياة في مصر القديمة، لذلك هم كانوا ناجحين جدا، المصريين القدماء كانوا ناجحين جدا. طيب نمبر 3، farmers worked in، ها المزارعين اشتغلوا في ايه؟ برافو، fields، الحقول، اشتغلوا في الحقول اللي هي قريبة من ايه؟ من بيتهم. طبعا احنا عندنا homes يعني منازل، وhospitals المستشفيات، وoffices اللي هي المكاتب. بس احنا عندنا صورة والوصف بتاعها. عندنا scribe، scribe اللي هو الايه؟ الكاتب. الكاتب ده
People with this job were very important in ancient Egypt. الأشخاص اللي كانوا بيعملوا بتلك الوظيفة كانوا أشخاص مهمين جدا في مصر القديمة. They could write everything down. هما كانوا يستطيعوا أن هما يدونوا كل شيء. They kept records and lists for important things. قاموا بحفظ السجلات والوثائق للأشياء المهمة جدا. طيب. Number two. Hieroglyphs. Hieroglyphs اللي هي اللغة الهيروغليفية. طيب. اللغة الهيروغليفية دي ايه؟ A system of writing which consisted of about 500 signs written in rows and columns. هي نظام كتابة بتكون من 500 رمز مكتوبة في صفوف أو أعمدة. ماشي؟ People used it in ancient Egypt. استخدمها الناس في مصر ايه؟ القديمة. فاحنا قلنا ان هما موجودة على البعابد فدي كانت مستخدمة ايه؟ في مصر القديمة. طيب بعد كده trader. trader اللي هو الايه؟ التاجر. People who did this job traveled up and down the Nile. الناس اللي كانوا بيشتغلوا في الوظيفة دي كانوا بيبحروا في النيل ذهابا وإيابا طالعين نازلين. They bought and sold things like gold, wood, linen and grains. كانوا بيبيعوا ويشتروا الأشياء زي الذهب والخشب وخيوط الكتان والحبوب. linen اللي هي خيوط الايه؟ الكتان. طيب بعد كده craftsman اللي هو الحرفي اللي بيشتغل بإيده. If you were good at making things, this was a good job for you. لو انت جيد في صناعة الأشياء دي هتكون وظيفة مهمة، وظيفة جيدة بالنسبة لك. طيب. People with this job made things from clay, wood and gold. الأشخاص في هذه الوظيفة قاموا بصناعة الأشياء من الصلصال والخشب والذهب. يعني كانوا بيشتغلوا في الايه؟ في الصلصال والخشب والايه؟ والذهب. طيب بعد كده doctor. doctor اللي هو طبيب. Both men and women could do this job too. كل من الرجال والسيدات كانوا يستطيعوا ان هما ايه؟ يشتغلوا هذه الشغلانة، يفعلوا هذه الشغلانة. You had to go to the medical school to have this job. كان يجب عليك ان انت تذهب للمدرسة الطبية عشان تحصل على هذه الايه؟ الوظيفة. You had to look after people who were ill and make medicine. وكان يجب عليك ان انت تعتني بالمرضى وتصنع الايه؟ الدواء. To ask and answer about the job you want to do. عشان تسأل وتجاوب على الوظيفة التي تريد القيام ايه؟ بها. زي ما يقولك ايه؟ Which job would you like to do? Which يعني اي وظيفة تريد أن تعمل بها. Which job would you like to do? أما أسأل حد أقوله Which job would you like to do? هيقولك مثلا I want to be a doctor, a teacher, a craftsman, trader. ماشي؟ يبقى لما أسأل عن وظيفة أقوله إيه؟ Which job would you like to do? أي وظيفة تريد أن تعمل بها. هيقولك مثلا I want to be a أو an على حسب الإيه؟ الوظيفة. طيب هنا بتسأله بتقول له Which job would you like to do? قال لها I want to be a craftsman. I like making beautiful pots from clay. أنا أريد أن أكون حرفي. أنا بحب أصنع الأواني الجميلة من الإيه؟ من الصلصال. طيب. Number two. To ask and answer about the description of jobs. عشان نسأل ونجاوب عن وصف المهمة. إزاي أوصف المهمة؟ طيب. أقول إيه؟ What does a أو an واسم الوظيفة do؟ يعني ماذا تفعل الوظيفة دي؟ ماذا يفعل كذا؟ زي هنا المثال What does a scribe do؟ ماذا يفعل الكاتب؟ الكاتب بيعمل إيه؟ ردت عليها قلت لها A scribe writes everything down. الكاتب بيدون كل شيء. He أو she على حسب. Keeps records and lists for many important things. هو بيحفظ السجلات والقوائم لأشياء مهمة جدا. للأشياء الايه؟ المهمة جدا. يبقى أنا عشان أسأل ماذا تفعل وظيفة كذا أقول ايه؟ What does a أو an اسم الوظيفة do. زي المثال هنا What does a scribe do. دلوقتي عندنا تمرين بسيط. Read and match A with B. نقرأ وصل عمود A بالعمود B. Number one. Which job. أي وظيفة. ها نقرأ لوسطها. Write everything down. يدون كل شيء. ولا likes to make things. يحب صناعة الأشياء. ولا would you like to do. تريد أن تفعلها. ولا takes care of
children يعتني بي الأطفال ولا a teacher مدرس يبقى which job bravo would you like to do أي وظيفة تريد إيه القيام بها. Number two a craftsman ها craftsman الحرفي bravo likes to make things يحب إن هو إيه يصنع الأشياء. Number three scribes اللي هم الكتبة الكتبة مالهم bravo write everything down بيدونوا إيه كل شيء. Number four I want to be أنا أريد أن أكون a teacher مدرس يا زين ما اخترت. General exercises on lesson 1 تمين عمى lesson 1 Number 1 show the correct answer from A, B, C or D نختار الإجابة الصحيحة من A, B, C, D. Number 1 بتقول farmers could plant fruit vegetables and ها المزارعين استطاعوا ان هم يزرعوا الفاكهة والخضروات وإيه كمان Bravo greens الحبوب. طيب احنا عندنا scribes يعني كتبة و trains يعني قطارات و jobs اللي هي الوظائف. طيب number 2 traders could travel ها التجار استطاعوا ان هم يبحروا ها and down the Nile ها ذهابا وإيابا في النيل يبقى ايه Bravo up and down ذهابا وإيابا يبقى traders could travel up and down the Nile. طيب number 3 ها نقط job would you like to have وظيفة تريد أن إيه تملكها أو أن تكون لك ها يبقى which bravo which job would you like to إيه to have أي وظيفة تريد أن إيه تكون لك. طيب number four scribes kept ها الكتبة حفظوا إيه and lists والوثائق for many things in ancient Egypt لأشياء عديدة في مصر القديمة ها يبقى scribes kept bravo records السجلات والوثائق لأشياء عديدة جدا في مصر القديمة. طبعا عندنا bots يعني الأواني و crafts اللي هو حرفي و حرف crafts يعني حرف و food يعني طعام. Number 2 read and match A with B نقرأ وصل عمود A بالعمود B. Number 1 farmers were very important المزارعين كانوا مهمين جدا نقرأ قصتها queen in ancient Egypt ملكة في مصر القديمة ولا worked very hard عملوا بي get ولا care of my little sister تعتني بي أخويا little brother أخويا الصغير ولا for ancient Egypt's economy لي الدخل المصري القديم ولا very successful ناجح جدا ها يبقى farmers were very important ها bravo for ancient Egypt's economy المزارعين كانوا مهمين جدا للدخل الايه المصري القديم. طيب number 2 Hatshepsut was a famous ها bravo queen ancient Egypt كانت ملكة مصرية مشهورة في مصر القديمة. طيب number 3 people in ancient Egypt ها الناس في مصر القديمة مالهم bravo worked very hard كانوا بيعملوا بايه بجد واجتهاد. طيب number 4 my sister takes ها اختي ها takes bravo care of my little brother بتعتني بايه باخويا الصغير يبقى اختي بتعتني باخويا الايه الصغير. Number 3 read the text and answer the questions هنقرأ نص ونجاوب على الأسئلة. People in ancient Egypt worked very hard الناس في مصر القديمة عملوا بجد. Everyone had a job كل واحد كان لديه إيه؟ وظيفة. They could work as fisher men, bakers, doctors and traders استطاعوا هم يعملوا كصيادين وخبازين ودكاترة وتجار. But most people worked as farmers لكن معظم الناس اشتغلوا كايه كمزارعين. Farmers were very important for ancient Egypt المزارعين او الفلاحين دول كانوا مهمين جدا لايه مصر القديمه. They planted crops هم زرعوا المحاصيل usually grains اللي هي عاده كانت بتكون حبوب like wheat corn and flax زي القمح والذره والكتان. Ancient Egyptian craftsmen الحرفيين المصريين القدماء were very good too كانوا جيدين ايضا. They made beautiful paintings and beautiful gold jewelry and sculpture هم صنعوا رسومات جميلة جدا ومشغولات ذهبية جميلة وتماثيل منحوتة. طيب they used to weave beautiful clothes and make colorful cooking pots هم اعتادوا ان هم ينسجوا الملابس يصنعوا الملابس ويصنعوا اواني الطهي الايه المزخرفة. Fewer people قليل من الناس worked as scribes اشتغلوا كايه ككتبة scribes الكتبة knew how to read and write well عرفوا جيدا ازاي ان هم ايه يقرأوا ويكتبوا جيدا. Egyptian writing الكتابة المصرية was not easy to learn ما كانتش سهل ان انت ايه تتعلمها. Scribes الكتبة spent many years learning hieroglyphs and
this was very expensive. الكتبة دول أنفقوا أو قاضوا سنين عديدة في تعلم اللغة الهيروغليفية وده كان مكلف جدا وده كان بيكلفهم كتير جدا. طيب number one, choose the correct answer from A, B, C or D. نختار الإجابة الصحيحة من A, B, C, D. Number one, the general idea of the text is about ها الفكرة العامة بتاعت النص عن إيه in ancient Egypt, عن إيه في مصر القديمة, عن إيه احنا بنتكلم عن مين, عن الوظائف في مصر القديمة, يبقى إيه برافو jobs. يبقى الفكرة الرئيسية عن jobs in ancient Egypt, الوظائف في مصر إيه القديمة. طب احنا عندنا festivals اللي هي مهرجانات, museum يعني متحف, والجولري يعني مجوهرات. Number two, it was. إنه كان إيه to learn Egyptian writing. ها إحنا قلنا إن هو ما كانش سهل إنك تتعلم الإيه الكتابة المصرية القديمة. طيب يبقى it was إيه, يبقى هو كان إيه صعب. صعب بقى يعني إيه bravo difficult. يبقى it was difficult to learn Egyptian writing. كان صعب إن أنت تتعلم اللغة الإيه المصرية القديمة. هو هنا أجيبها لكم القطع عشان نركز مع بعض كويس قوي, لأن هو هنا إيه بيختبرنا, بيقولك هنا Egyptian writing was not easy to learn. ما كانش سهل إنك تتعلمه. يبقى هو كان إيه؟ كان صعب. يبقى it was difficult to learn Egyptian writing. طيب. Number B, answer the following questions. هنجاوب على الأسئلة الآتية. Number 3, what did farmers do in ancient Egypt? إيه اللي كان بيعمله المزارعين في مصر القديمة؟ ها موجود هنا. Farmers were very important for ancient Egypt. Huh? They planted crops, usually grains like wheat, corn, and flax. يبقى هنقول they planted crops, usually اللي هي عادة grains كانت حبوب, like زي wheat اللي هو القمح, wheat corn اللي هو الذرة, و and flax اللي هو الايه الكتان. طيب number 4, who made beautiful sculpture in ancient Egypt. مين اللي كان بيصنع التماثيل المنحوتة في مصر القديمة؟ ها مين اللي كان بيصنعها؟ هنا يبقى في القطع ancient Egyptian craftsmen were very good too, they made beautiful paintings and beautiful jewelry, gold jewelry and sculpture. يبقى مين دول الكرافتسمن؟ يبقى هنقول كرافتسمن الحرفيين, هم اللي كانوا بيصنعوا الايه الرسومات الجميله والمشغولات الذهبيه الجميله برضو والتماثيل المنحوته. نمبر 4, reorder the words to make correct sentences. هنعيد ترتيب الكلمات عشان نكون جمله صحيحه. طيب نمبر 1, نقرا مع بعض. learn Egyptian writing wasn't easy to. ها Egyptian writing, كتابة المصرية, مالها wasn't, ما كانتش easy, سهلة to learn, كانتش سهلة انت ايه تتعلمها. يبقى Egyptian writing wasn't easy to learn. طيب number 2, making good craftsmen are at things. ها craftsmen الحرفيين مالهم or يكونوا, يكونوا ايه good at جيدين في, جيدين في ايه بقى making things في صناعة الاشياء. number 3, job to have which like would you. ها which اي which job اي وظيفة would you like to what would you like to have أن تحصل إيه عليها, أي وظيفة تود أن تحصل إيه عليها, which job would you like to إيه to have. طيب. number 4, clay from pots like I making. ها I أنا, أنا إيه like بحب, بحب أعمل إيه making أصنع, تصنع إيه pots الأواني تصنعها من إيه بقى from clay من الإيه من الصلصال. يبقى I like making pots from clay. number 5, هذا علامة الترقيم الآتي. work was important in ancient Egypt. العمل كان مهم جدا في مصر القديمة. يبقى أول حاجة ال W capital. ها ancient Egypt هو كاتبها. ها
ودي جملة خبرية عادية فتنتهي بنقطة، يبقى W ونقطة. Number 6. Write a paragraph of about 40 words using the following guiding elements. دلوقتي تفكر إنشاء مكونة من 40 كلمة عن jobs in ancient Egypt، عن الوظائف في مصر القديمة، هنستضيف عن عصر الشهداء الآتية، wave clothes ينسجوا الملابس، we traveled up and down، يبحر ذهابا وإيابا. نكتب أول حاجة people in ancient Egypt، people in ancient Egypt worked very hard. الناس في مصر القديمة كانوا بيعملوا بإيه؟ بجد. تاني حاجة everyone had a job، كل شخص كان لديه إيه؟ وظيفة. farmers planted crops like wheat corn and flax، المزارعين زرعوا المحاصيل زي القمح والذرة والكتان. craftsmen الحرفيين used to weave clothes and make cooking pots. الحرفيين اعتادوا ان هم ينسجوا الملابس ويصنعوا اواني الطهي. بعد كده traders التجار. traders مالهم بقى؟ traveled up and down the Nile. التجار كانوا بيبحروا ذهابا وإيابا في النيل. buying كانوا بيعملوا إيه بقى؟ buying يشتروا and selling ويبيعوا goods البضائع. كانوا بيشتروا ويبيعوا الإيه؟ البضائع. بعد كده scribes الكتبة knew how to read and write well. الكتبة كانوا عارفين ان هما يقرأوا ويكتبوا كويس جدا. ماشي. بعد كده women نجي بقى لدور النساء. women could weave women could weave baskets make sandals and sell them and sell them at the market. النساء استطاعوا ان هم ينسجوا السلال ويصنعوا الصنادل ويبيعوهم في الايه؟ في السوق. كده احنا خلصنا. يا رب تكونوا استفدتوا. ما تنسوش تعملوا اشتراك في القناة وتفعلوا زر الجرس عشان يوصلكم منا كل جديد. اشوفكم المرة الجاية. باي باي.